अभी मजा आएगा ना भिड़ो। شبير ڀائي، جيئن ته توهان مونکي لنڪ گيم جي ڏني، اها مان جوائن ڪئي. فرسٽ ڊپازٽ تي هن مان مونکي بينيفٽ مليو 1000 رپيا. ان 1000 رپئي جي چڪر ۾، ٺيڪ آ، لاسٽ ۾ مان جيڏي مهل 1000 رپيا ڊبل وجهرايو، مان کٽڻ جي ڪوشش ڪئي، مان 1000 پورو هارائي جيڏي مهل 10 رپين تي مان آيو، مان وري مونکي 100 جي بٽ ڏنائون، وري منهنجو 100 رپيا کڻي آ، وري مونکي لالچ ٿي، وري مان 1000 وجهرايو، جي مان 500 رپيا مان ڊائريڪٽ گيم ۾ وڌا آهن. مونکي تقريبن 1000 ڏنائون، 1000 جيڪو ڏنائون اهو مان وڊرا ڪري وري معنيٰ 500 جيڪي هيا ان تي ڪڍيو آهيان. مان تقريبن 2900 رپيا اڄ هارائي چڪو آهيان، جنهن جي ڪري منهنجو دماغ خشڪ ٿي ويو آهي. سنگت ۾ سڌي ڳالهه آهي ڀائرو، ان گيم کان جيڪو آهي دور رهو. انسان جو ذهني توازن خراب ٿي ٿو وڃي، دماغ خراب ٿي ٿو وڃي، ڪو ڪم ڪار نٿو ٿئي، پوء ماڻهن جا گهر تباهه ٿي ويا آهن هن گيم جي چڪر ۾. برائي مهرباني، مان گيم ڊليٽ ڪري ڇڏي آهي.